تنجم تعرفنا بروحك؟ وفاء مخلوف، أنا المديرة التنفيذية للجمعية سيد، مركز ريادة الأعمال وتنمية القدرات التنفيذية من 2014 تقريبا. أنا أم لزوز أولاد، سليم وإلياس. سليم عمره 24 سنة وإلياس عمره 19 سنة. كيفاش بدا الباركور متاعك في الاسوسياتيف؟ Ça remonte à l'enfance. معناتها من أنا صغيرة كنت ياسر انجاجي في المكتب. الجماعة اللي من الجينيراسيون تاعي يتفكروا بين المعاهد وبين المدارس كنت ياسر اكتيف في لي زيفينمون هذوكم، كنت ياسر نحب نشارك فيهم. كنت من الناس اللي نعمل الإلقاء، دونك هذه الكل ممكن عاوني اليوم باش نكون مؤمنة بالعمل الجمعياتي. ومن بعد كيف دخلت في الحياة العملية اندمجت في الحياة الجمعياتية على خاطر حاجة مهمة بالنسبة للنتورك متاعي ولا الغيزو. انتميت للجون شامبر ايكونوميك GCI في أول مرحلتي في 2013 وقت اللي خلقت الشركة متاعي أو المؤسسة متاعي، وبعد انضميت للسي جي دي فوالا من 2005 حتى 2013 وأنا ناشطة في سي جي دي. وترأست سي جي دي تونس من 2011 ل 2013، وبعد تم انتخابي كأول مرأة تونسية رئيسة السي جي دي انترناسيونال. تحكي لنا على الاسوسياسيون متاعك اليوم. هي جمعية تونسية، وعندي الحقيقة فخرة كبيرة اللي أنا نكون على المديرة التنفيذية متاعها، لأنه نحس الامباكت غير متاعها. معناتها نشوف اللي بالحق في الروتور متاع العباد اللي هما شاركوا في البرامج متاعنا، قاعدة نحس اللي قاعدين نعملوا في حاجة للانتربرونور بصفة عامة، وخاصة الانتربرونور اللي موجود في الجهات. لو سيد تخلق في 2014 ولحد اليوم تقريبا انا توشي تونس الجمهورية الكل، وكنا على اتصال أو متعنا أو شركنا معنا فوق 1300 انتربرونور على كل تونس. خلقوا تقريبا أكثر من 800 موطن شغل. معناها اليوم لو سيد عنده دور مهم، وبالطبيعة هذا يرجع الفضل للناس اللي أسست السيد، وخاصة للناس اللي تشتغل في السيد. معناتها لي كولابوراتور اللي معايا، معناتها الناس اللي أمنوا بالانتربرونيا وجاوا وحطوا يديهم في العجة معانا. quand on a le retour معناتها des bénéficiaires نتاع السيد، وكيف يبعثونا لي ميل ولي ميساج نتاع الشكر بالحق معناتها تشوف عباد تقول لك، خاصة تو مع اللي عشناه في العام اللي فات في الكوفيد، يقول لك s'il n'y avait pas le سيد ما نعرفش شنو اللي كان يصير فيا. معناتها ميرسي بوكو بور فوتر اكومبانيمون، يعيشكم، راكم كنتوا بالحق سند لينا، رافقتونا وسمعتونا ووجهتونا، وهذا الكل c'est vraiment un pur plaisir que de voir لي فما عباد استحقوا لك ولقاوك نجمت تعاونهم. هذه من أحسن الحاجات اللي تنجم يعيشهم الإنسان، وهي لا ريكونيسانس. 3 حاجات مهمين في وسط السيد نعملوهم. الحاجة الأولى هي الفورماسيون، الحاجة الثانية هي لاكومبانيومون، وهنا باش نزيد نأكد لك شنو معناها اكومبانيومون. فما ناس تقول لك كوتشينغ، وفما ناس تقول لك مونتورينغ. احنا اون في معناتها الميكس نتاع الاثنين، اي سي بور سا كون لا ابلي accompagnement. الحاجة الثالثة اللي نأكد عليها واللي سيد يحاول يعملها هي نتوركينج. معناتها باش ينجح صاحب المؤسسة أو l'entrepreneur بصفة عامة في تونس، il a besoin de 3 choses essentielles اللي هي قايمة عليهم لي بروجي الكل متاع سيد، اللي هي la formation, l'accompagnement et le networking. دونك احنا à travers les programmes اللي نخدم فيهم الكل من 2014 لليوم on essaie toujours باش نوفروا له 3 حاجات هذوما، خاطرهم مهمين في حياة الانتربرونور بصفة عامة. شنو هي الدعم اللي تلقيتوه؟ الحقيقة السيد من تبعثت حاولت تتوجه les bailleurs de fonds اللي موجودين على لا بلاس. Pour citer des exemples, c'est pas pour faire de la pub, mais c'est important de le dire. مثلا l'US Department عنده plusieurs lignes de fonds اللي يمشيو للي ONG. فما كيف d'autres bailleurs de fonds. Par exemple, on a un programme في الجنوب في السود avec l'État autrichien. Donc, هذايا يهم ولاية مدنين تطاوين وقبلي. C'est en partenariat avec d'autres associations, HWI et Skills to Succeed, اللي هما nos partenaires في البروغرام هذايا. Et c'est grâce à eux qu'on a eu cette opportunité de financement. فما d'autres programmes, par exemple l'Union pour la Méditerranée, via des financements néerlandais, je pense. احنا en tant que ONG,
on est financé à travers les bailleurs de fonds. Ils veulent encourager l'entrepreneuriat en Tunisie et c'est des accords entre États et le CID participe dans ces appels à candidature et bénéficie de ces fonds. Le dernier programme qu'on est fier de partager peut-être aujourd'hui comme Lyoum, c'est un programme pour les migrants et c'est en partenariat avec l'OIM qu'on a pu mettre en place le projet Heveya et c'est vraiment un nouveau pour le CID, mais c'est une nouvelle expérience et le fait d'avoir في المايندسيت نتاعنا البيليer نتاع النيتوركينغ ça va être très important de mettre ces entrepreneurs migrants في الريزو نتاع سيد لانه ils auront la chance d'entrer dans le réseau et de partager et leur faciliter l'intégration نتاعهم au sein de notre pays. L'associatif, c'est un travail d'équipe وإلا كما يقولوا في الآخر تلقى روحك وحدك؟ Sincèrement, s'il n'y a pas l'équipe au sein de CID, on ne pourra pas atteindre ces objectifs هذوما. وأنا نأمن اللي خدمة l'équipe في l'associatif هي الخدمة الصحيحة. Et si on ne sait pas travailler en équipe, et on ne sait pas gérer une équipe, et on ne sait pas engager une équipe, on ne pourra pas aller loin. L'associatif والتطوع engagement تاع كل يوم. هنا نحب نأكد على حاجة، كي ترجع وتثبت في l'engagement bénévole. C'est bien. mais يقعد ديما مرتكز على شخص اللي هو مأمن بالقضية واللي هو engagé فيها. Une fois cette personne-là تخرج من l'association تولي ممكن l'engagement تاع l'association بيدها مختلف، ما عادش عنده نفس l'impact. أنا peut-être رؤيتي تبدلت بالتجربة اللي عشتها مع جون شامبر والسي جي دي. شفت اللي باش تكون فما جمعية عندها إفاق وsurtout عندها impact ou عندها viabilité ou continuité, il faut qu'il y ait des permanents salariés au sein des associations. وهذايا معناتها c'est vraiment un travail يلزمنا نخدموا عليه على خاطر c'est très important pour assurer une certaine continuité et viabilité نتاع الجمعية بيدها. Et bien sûr le board اللي هو le bureau ولا c'est des personnes qui sont élues et qui changent avec le temps normalement, démocratiquement, via des élections. Le bénévolat, c'est important, mais être fonctionnaire ou la permanent de cette association est très très important pour la continuité. Le bénévolat épanouissement بالنسبة ليك؟ Parfaitement, je suis vraiment la plus heureuse au sein de l'association et je le vis pleinement. Quand tu es passé par le parcours chef d'entreprise et que tu as vécu des moments très difficiles et challengeants, tu avais le besoin d'être écouté, le besoin de partager tes défis, quoi. L'envie d'avoir quelqu'un ou un organisme qui peut être à tes côtés au moment où tu en as réellement besoin. Aujourd'hui, je le vis de l'autre côté. Je me sens très utile pour les entrepreneurs parce qu'ils demandent à ce qu'ils soient écoutés, ils demandent à ce qu'ils soient accompagnés, ils demandent à avoir un réseau, ils demandent à avoir une appartenance. Aujourd'hui, avec le CID, chaque réussite est la nôtre. Une fois engagé pour toujours. Bien sûr, là, quand tu es engagé, تأمن بقضية راه ما تنجمش تصيبها في يوم ما. تنجم تعمل بوز، تعاود تفكر، تحب تشوف طريقة أخرى تخدم بيها أو تتعامل بيها. أما راهو l'engagement il est à vie راهو. Surtout في l'entrepreneuriat. Peut-être ما يفهموني كان اللي ils ont réellement créé une entreprise مرة في حياتهم. معناتها باش بالحق يفهمش معناها كونك تبدا انجاجي في انتربريز. راهو l'entreprise l'engagement مع l'entreprise كي تخلق شركة راهو l'engagement pour la vie. Il n'y a pas plus beau que de réussir cet engagement-là. شنو هي الميساج اللي تحب توصله للعباد اللي تحب تولي engagé؟ Si on pense réellement un jour de s'engager, يلزم l'engagement نتاعك ما تستناش منه رتور. معناتها انت l'engagement تعمله parce que tu es convaincu. مش على خاطر انت تعمل باش تاخذ. قبل ما تخمم في شنو باش تاخذ قول انا شنو باش نعطي. Et du moment que تدخل في مخك الحكايه هذه تولي ترجع وتقول بطبيعتها قد ما تعطي قد ما تاخذ. شوف الساتيسفاكسيون اللي باش تحسها هكا. Si tu es satisfait et tu sens que tu as vraiment donné, تحس il y a un plaisir à faire les choses. Et un jour ou l'autre باش يرجع لك بالحسنى. Donc je pense qu'il faut pas calculer, il faut aller.
يلزمك تحاول و tu t'engages et tu وديما تحس روحك انت معناها utile. ما فماش احلى من انك تقول فوالا هذيا سي ما بارتيسيباسيون، حاجه اللي انا خدمت عليها وصلت شويه حتى شويه بالكل، ولكن بدلت حاجه في الدنيا.